أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمد ونصلي على رسول الكريم كان عزيزي غايدو اجي سلام علي صاحب دایو اجي صاحب انا گورنا نوجوانا کلی جناو سناو گبی بخیر پاوا کو داویت تی نتی می بشر داري پسو دای خجی نه دامی چی گشن کرے دا علم دانا مطلب صرف دا دے اتحاد ہے اتحاد نن 1917 نن دان جمعنا تی گرین انشنا نن دا تی محنت کرین کوشن کرین بات کامی ام مسئل نن تی دا اتحاد تی کلا امبلا دانا سکر دا مرحوم آجی دلیر خان صاحب سکر میر اپنا جان صاحب سکر آجی احمد خان سوروزی اتکلی والا سکر علی خدا بش کر سکے کار کے دن بعد میرے تو کوشش کرے تو کامیاب ہوں بس ماشاء اللہ 1917 کے دن چلے وہ کام بعد اندر واقعہ قلعہ مسور کی دا انجمان شری سک اور کامیاب ہوں بس مام شی قوم کرے کلو تیرٹ اتحاد سے اتفاق سے قوم سے دا زئی تو دا لوگ دا کل کسے پہچان سے لوگ کسے مار سے باوا سے چار مارو فلانا فلانا بنی تھا مام شی اسے باوے دا لوگ نہ کرے ہوتا اولادا کو اور نواسا کو دا سی پہچان سی دا زئی بھائی خدمت کو سی مام شی اتفاق یلوم نما ملیاں جوانو جوانو بزرگ جوانو جوانو لیڈر ملیاں جوانو جوانو